گدڑ، گدڑ۔ گدڑ چا ڳئے، ککڑ انہاں دی وݙی۔ چوکھا چا ڳئے۔ بس ٹھیک کر، ٹھیک کر، ٹھیک کر۔ او یار، کی چا ڳئے؟ تساں کتھاں گراوے؟ ککڑ، ککڑ، کڑ، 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 سݙے نا۔ او ݙے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اچھا، اچھا۔ ایں کراں۔ بس ݙیکھݨ دا کائنی تھی۔ کوہݨا پوسی کوں، ذبح کرݨا پوسی۔ لیکن گدڑ دے منہ چوں تاں کڈھ ہے سے۔ اوئے، اوئے۔ کتے چھکی وینوں، چار کتے آ ڳئے۔ ہاں۔ لہذا اساں گدڑ کوں بھڄے۔ اوئے، اوئے، اوئے۔ اوکے۔ او، او۔ السلام علیکم گائز، کݙے ہوئے؟ گدڑ، گدڑ۔ گدڑ چاہیے نے۔ کی چا ڳئے؟ آواز ایݙوں آندی پئی، ایݙوں آندی پئی۔ بس تساں کی کرو؟ گدڑ نہ، تساں ݙیہدے پیو، گدڑ چا ڳئے، ککڑ انہاں دی وݙی۔ چوکھا چا ڳئے۔ بس ٹھیک کرو، ٹھیک کرو، ٹھیک کرو۔ تساں ٹھیک کرو۔ اے کھڑا تے کہیں، آواز نہیں پیٹ بھیا۔ آواز کھڑا، ہک منٹ سݨا ݙے۔ او۔ او، آواز نہیں پئی۔ اوئے ݙے ݙے۔ یار، کی چا ڳئے؟ تساں کتھاں گراوے؟ میں ہی چھوک بلحاظ کا نام پاݨی پیوݨ گیا، بولنا تھی۔ یقین کرو، تساں منیسو کائنا، گدڑ چا ڳئے، اتھاں ککڑ چیکدی پئی ہے۔ ٹوراں، ٹوراں، ٹوراں۔ کڑوں کوں پکڑے نوں، ٹینشن نہ کر۔ ہٹ تے سہی، کتھاں ہے؟ آواز ݙیو سی۔ بس ہٹ تے۔ کڑ، کڑ، کڑ۔ ککڑ، ککڑ، کڑ، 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 سݙے نا۔ او ݙے۔ ݙے کیا ودے بھائی؟ میں سٹ ڳئے۔ سٹ ڳئے، ککڑ چیکدی ودی ہے۔ ککڑ زخمی ہے، تساں کیا ݙسوں؟ ککڑ کتنی زخمی ہے۔ ݙیکھاں، میں ایݙوں ݙیہدا، توں ݙیکھاں۔ لدھے اݙوں، میں ایݙوں ݙیہدا پیاں۔ ہے پئی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اچھا، اچھا۔ ایں کراں۔ بس ݙیکھݨ دا کائنی تھی، پتہ والا تک پتہ سٹرائیک لڳ ویندے۔ اللہ معافی ݙیوے۔ تساں منیسو کائنا۔ تہاکوں میں کیا ݙساں؟ کوہݨا پوسی کوں، ذبح کرݨا پوسی۔ لیکن گدڑ دے منہ چوں تاں کڈھ ہے سے۔ اینی محنت دے پکھرو پاݨی تھیا ودے۔ ہی کوں پتہ نہیں کیویں پتہ لڳے۔ میں تاں اتھاں کرے ٹک ٹاک دی ویڈیو بݨیندا پیا ہم۔ اے آ کے بھڄدا آندا، گدڑ چا ڳئے۔ تے ݙوجھی کݙے ڳئی ہے؟ ہک تاں کل چا ڳیا۔ ہک کل چا ڳئے۔ ہیل کا ٹھہر دی تیری پتری۔ ہاں۔ بھائی رولے تے محنت نہ پلے نو۔ ہاں۔ تے نکلو بچہ، نکلو، نکلو۔ اے نامراد تہاݙی وجہ کنوں اے ککڑی کوں ٻاہروں کڈھݨا۔ تہاکوں آکھیا تاں ککڑی کوں ٻاہروں نہ کڈھیا کرو۔ یقین کر ظلم تھیا لاتے۔ باقی خیر بچ ڳئی، اللہ خیر کریسی، بندے دے منہ وچ آویسی۔ ایں کراں تھوڑا ݙکھاں۔ اچھا چھوڑ، چھوڑ، اللہ مالک ہے، اللہ مالک ہے۔ نہیں یار۔ لیکن کیا آکھݨا چاہندے، گدڑ کوں میں تاں ڳولوں۔ میں گدڑ بس آپ ہی کوں سݙوں، آپ ہی کوں آ ونڄے، گدڑ سݙوں۔ 60 70 کتا تھی ڳئے پتری۔ ہݨ کتے کھلے نوں۔ ہݨ چیک کرے نوں، ہݨ کان تے یو کرن، رعایت کرن۔ ہݨ چیک کرے نوں، گدڑ کوں بھڄے نوں۔ ٻہوں نقصان کیتا، اعلیٰ اعلیٰ قسم دے مرغن۔ توں ہک چھوڑی آ، کتے گھیلا۔ سوہݨے میں کوہ تے کو ݙتی آ۔ ݙتی آ، جلدی آ۔ نہ، جلدی آ، کتے گھن۔ یار میں تے کیا ݙساں، اتھیں کر۔ اتھیں کر گدڑ آ۔ ہاں۔ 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 مرغی کوں گدڑ چا تے بھڄ ڳئے۔ رحمان اتھاں کھڑا، میں اتھاں کھڑا ویڈیو بݨیندا پیام، یقین کر تے کیا ݙساں۔ رحمان اتھوں بھڄے، میں اتھاں کھڑا، میکوں آکھے، "آ بھڄ آ۔" میں بھڄاں، او اتھاں کر، او گدڑ، او جیڑھا امب دے پروں، اے گدڑ ہوں کوں کھادی وینا۔ ٹھیک ہے، کھا ڳئے۔ اے بچݨ مشکل ہے، کوں ذبح کرݨ ڳئے تے ہݨ کتے کھولو تے ہݨ بھڄاؤں ہوں کوں، تاکہ ولا اٹیک نہ تھی ونڄے گدڑ دا۔ چلو۔ ہاں، میں کوشش ایہا ہے کہ انہاں کوں بھڄاؤں، انہاں تے ظلم کاں سے کرن گدڑ تے۔ ہاں۔ ظلم کرݨ ٻہوں وݙا گناہ ہے۔ تے لہذا اساں وی مسلمان سے، الحمدللہ، اساں ہݨ گدڑ کوں تاکہ اساں ݙریسوں کتیں دی تحت، کتے بھونکسن، گھن ویسوں، انہاں کوں بھڄیسوں، پکڑیسوں کائنا۔ ایہو نا؟ ہاں، ہݨ تہاکوں میں کیا ݙساں، ون، ٹو، تھری، گو۔ اے آ ڳئے وے۔ کلاشی دا پتر ہے۔ ہاں۔ ہاں۔ ست اٹھ کتے ہن پئے ݙیہدوں، اگر ہݨ ہتھ نے ٹھیک نہ تاں ول کل ٹیم پوری سݙیسوں۔ نہ، نہ، ٹیم پوری، او کتا کھولی آندے۔ او کھلے نہ پئے۔ او ہے، اچھا، اے ٻیٹھے۔ تے کل چوکھے کتے ہوسن تقریباً؟ کم سے کم 20، 25 کتے ہوسن۔ شاید ہݨ ولا اساں ہوں کوں گدڑ کوں دھمکی۔ موسم دے حساب نال کتے ہوسن، کیونکہ کوئی دوست دور دے ہن پئے، کوئی علاقے دے ہن پئے، علاقے دے آویسن۔ دور دوست جیڑھے ہن، کوئی ریکویسٹ تاں کریسوں بھئی ساݙی مجبوری بڑی کھڑی ہے۔ تے آس پاس دے تے کماند دی وجہ توں ہن ہلا شیری ملے ہوئے نا، تاں انہاں دی اتنی ضرورت ہے کائنا۔ اچھا، اچھا، اے ڳالھ ہے، کماند وی ہے، جھنجھوڑ وی ہے، ہیں؟ ݙینہہ نکل ڳیا۔ اوئے، اوئے۔ ٻئے کتے کتھاں؟ ٻئے کتے؟ تو، تو، تو۔ ہک اے آ ڳئے، ہک اے ٻیٹھے۔ اساں نینوں ہݨ انہاں کوں۔ کتے چھکی وینوں، چار کتے آ ڳئے، ہک اوپر چھکیاں تے۔ کیا لڳدے، مورے تے رکھے سے؟ یار، ہیں؟ ٻاہر ہک دو کتا تے ہووے نا۔ چھکا، چھکا۔ میں تاں گدڑ ایں ڳئے اݙو نکل آئے، او کماند کنوں۔ ہاں، ایں ڳئے۔ گدڑ دے پیرے ہن واقعی۔ اے گدڑ دا پیرا لڳا پئے وے، اے لڳا پئے۔ گدڑ ایویں ڳئے۔ ہݨ تہاکوں کیا ݙساں؟ اتھاں خون اتھاں پئے۔ پتہ ہی آ ڳئے۔ ݙکھا نہیں سڳدے، خون نہیں ݙکھا سڳدے نا۔ ہاں۔ لہٰذا اساں گدڑ کوں بھڄیسوں۔ کمیونٹی گائیڈ لائن آ۔ ہاں، اے وی یوٹیوب تے پالیسی ہے، اساں کجھ ݙکھا نہیں سڳدے، اساں صرف اونکوں بھڄا سڳدوں۔ اساں ہݨ وینوں گدڑ ݙیکھسوں، کیا لڳدا گدڑ ہوسی؟ کئی پتہ نہیں، بھڄ ڳیا ہوسی۔ ہاں۔ وٹا مرے نہیں تاں اگر گدڑ ہوسی تاں پتہ لڳ ویسی۔ اوئے، اوئے، اوئے۔ اوکے۔ او، او۔ کیا لڳدے؟ میرے کوں لڳدا ہے کتے پھرولن، ادھا گھنٹہ تھی ڳئے ڳولے نے وچ، اساں پکھرو پاݨی تھی ڳئے تھے، لہٰذا لدھا کائنی۔ اساں ٹیم کوں سݙویسوں، میرے خیال نکل ڳئے، نالا کراس کر گدڑ۔ سمجھ آ ڳئی؟ پر ہک نہ ہا، 10، 12 گدڑ ہن، بھڄ ڳئے۔ ݙو کتے کیا کرن؟ ݙو کتے مورے دن، ݙو کتے وچ پے ڳئے، کیا کر سڳدے ہیں؟ عامر بڈانی تے راشد بڈانی کال کرو۔ عامر بڈانی، راشد بڈانی کالے کوں فون کرن، مظفر گڑھ آویسی۔ ہاں، انہیں فون کرو، اپݨی ٹیم ساری کٹھی کرو۔ ہاں، ݙیکھو کیا بݨدی ہے۔ تے اساں کل ملسوں انشاءاللہ نویں ولاگ نال۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ ساݙا ٻہوں وݙا نقصان تھیا پیا۔ ساݙا مقصد اے کائنی کہ ظلم کرݨ، اساں صرف انہاں کوں بھڄیسوں۔ ایویں؟ ہاں۔ اساں انہاں کوں بھڄیسوں تاکہ تن گھر دے علاقے کنوں یار انہاں کوں وی رزق ملݨا چاہیدا، لیکن او رزق ٻئی جا تے تلاش کرن۔ اساݙے پلے پوسائن، یقین کرو، 50، 50 ہزار، 30، 30 ہزار دا ہک مرغا ہے۔ ہݨ کل 40 ہزار دا مرغا انہاں لائٹ لڳے، او اڄے پٹھا اونکوں چا کے لڑاکا ہا، انہاں دا ہا۔ تے او والا میرے کوں سݙیے نے، آکھنے یار آ ویڈیو بݨاویں، میں انت تک نہ پیا، لیکن زبردستی سݙیے نے، میں آیا۔ اڄ میں اتھی ٹک ٹاک بݨیندا ٻیٹھا، میں آیا ٻیٹھا، اے میرے کوں دعوت ݙتی ٻیٹھے، میں اتھی جیویں آیا نا، تے جیویں پتہ لڳے کہ اے بھڄدا آندا کہ گدڑ چا تے ڳیا۔ اے اتھاں اگر مرغا ہونے تے پٹھا تقریباً انہاں دا 45 ہزار روپے انہاں ریٹ لڳے، انہاں ہک پر چھک کیتے۔ اونکوں ذبح کیتے نے، ہݨ کھوسن ہݨ، ہݨ والا او یعنی کہ گدڑ تاں بھڄ ڳئے۔ ہݨ اتھاں تلاش کیتے نے کتے، گدڑ ہا کنا، گدڑ فرار تھی ڳئے۔ لہٰذا اے ہے کہ اساں ہݨ کل وی اوسوں، انہاں کوں بھڄیسوں، دور کریسوں۔ لہٰذا ساکوں سپورٹ کیتا کرو، ویڈیو چنڳی لڳے سبسکرائب کریسو، لائک کریسو، انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو۔ اللہ حافظ۔